السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسولہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ثمانية أزواج، من الضأن اثنين ومن المعز اثنين، قل آلذكرين حرم أم الأنثيين أما اشتملت عليه أرحام الأنثيين، نبئوني بعلم إن كنتم صادقين، ومن البقر اثنين ومن الإبل اثنين ومن البقر اثنين، قل آلذكرين حرم أم الأنثيين أما اشتملت عليه أرحام الأنثيين، أم كنتم شهداء إذ وصاكم الله بهذا، فمن أظلم ممن افترى على الله كذبا ليضل الناس بغير علم، إن الله لا يهدي القوم الظالمين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں راجے سولیں بچ و شاہوکاریں دتگ و مئے مات و بہار۔ شما دیست کہ پیسری آیتانی تہا اللہ رب العزت مارا ہمے فرمان دات کہ چہ کشت و کشار بباں یا حیوان و دلوت، اے تمامیں چیز اللہ ءِ جوڑ کرتگین انت و چہ ہمیشاں بورت و اسراف مکنے و شیطان ءِ رند پدا مرو۔ انو فرمان کہ اے لہتے دلوت کہ شمے دست آیاں، شمے لامو آں، شمے خدمت آیاں، اشانی تہا ہشت حیوانات انت کہ پہ یکے دگرا آ جپت انت۔ بز و پاچن، میش و گرانڈ، و مادگ و کاریگر، لیڑہ و ڈاچی، اے تمام ہمے ترتیب ءَ۔ اے ہشت حیوانات انت کہ یکے دگرے جپت انت۔ نو اے ہشتینانی تہا دو ہمایاں کہ حمولہ ءِ تہا کایاں، فرش ءِ تہا کایاں و آدگی ہمایاں کہ آ پہ تو بڈ و بار ہم چست کناں۔ بلے ورگ، گوشت ءِ، شیر ءِ و آیانی ادگی وتی مقصدانی تہا کار گرگ پہ شما حلال۔ نو فرمان کن کہ من الضأن اثنين، اے ہشتیں حیواناتانی تہا کہ جپت انت پدا یکے دگرے، ایشانی تہا چہ اسپی پس ءَ دو، ومن المعز اثنين، و چہ سیاہ پس ءَ دو، نر و مادگ آئی، نر و مادگ ایشی، میش و گرانڈ، بز و پاچن۔ تو اشانا جست کن کہ آلذكرين حرم أم الأنثيين، شما چہ وت جنت و گرت و بند کرے۔ نو اے بگوشے کہ اشانی نریں حرام یا مادگیں؟ یکے۔ أما اشتملت عليه أرحام الأنثيين، یا ہما حیوانک کہ چہ اے حیوانانی مادگین لاپ ءِ تہا ہما حرام انت۔ شما چہ وتی جند ءَ تعبیر و تشریح جنت و برد تر۔ حرام ایشان تہا کجام انت؟ پاچن انت، گرانڈ انت، بز انت، میش انت، یا ہما کل انت کہ آئی مادگین لاپ ءِ تہا انت؟ نبئوني بعلم إن كنتم صادقين۔ اگر واقعی پہ دل شما راست گوشے تو شما را اے بابت ظاہریں یک دلیل و حجتے ہا، گڑا ہما دلیل بیارے تا ما بزانیں کہ مادگیں حرامیں چیا، اگر نریں حرامیں چیا، اگر ہما ای کلو کہ ای لاپ ءِ تہا ایں، آ حرامیں چیا۔ اے بوت ہما حیواناتانی کہ لوگ دپا بستگنت و دگہ لڈ و بارے پہ شما نہ کننت، بلے آئی کلی جان پہ شما یک نعمتے۔ آئی پوست، آئی پوٹ، آئی مود، آئی پژم، آئی پیگ، آئی پوست، و حتی کہ آئی لڈ و مس ہم تئی زمین کاد و سماد۔ پدا نوں بیا اے مزنیں دلوت و حیوانانی گورا۔ ومن الإبل اثنين ومن البقر اثنين۔ دو ہشتر، یکی لیڑہ و یکی ڈاچی۔ یعنی کل قسم خبر بوا، یعنی نسل ہشترے نر و مادگ، گوکے نر و مادگ، کاریگر و مادگ۔ نوں اشانی تہا چے حکمے؟ أذكرين حرم أم الأنثيين؟ اشانی نریں حرامہ یا اشانی مادگیں حرامہ؟ أما اشتملت عليه أرحام الأنثيين، یا ہما گوسک و ہما ہر کہ اے حیوان لاپائیں، ہما حرام؟ فرمائے کہ أم كنتم شهداء إذ وصاكم الله بهذا؟ زن شما اللہ دربارا موجود بوتگت و دیستگش کہ اللہ رب العزت شمارا گوشتا کہ اے کار شریں و اے کار شر نہ۔ اللہ شمارا اے گوشتا کہ اے نریں حرامیں یا اے مادگیں حرامیں، ہنچو کہ شما بحیرہ و سائبہ و فلان فلان نام گپت کرت و یکے پہ بتان یلہ دات و یکے پہ زیارتاں یلہ دات و یکے پہ وتی نفسی خواہشاتاں یلہ دات۔ أم كنتم شهداء إذ وصاكم الله بهذا؟ شما ہمودا ہست و موجود اتیت کہ اللہ شمارا ہنچیں حکمے دا کہ اے پیم بکنت و اے پیم مکنت؟ اگر موجود نہ اتیت، چہ وتی جندے دل و دماغا شما اے خیال و اے گپانا سازتا و جوڑ کرتا۔ گڑا فمن أظلم ممن افترى على الله كذبا۔ گڑا کئے چہ آ مردما ظالم تر کہ دروگ بہ بندیت و پدا اللہ ناما آ دروگا نسبت بدنت؟ خبرے بکنت وت دروگیں و بگوشیت کہ اللہ گوشتہ۔ نعوذ باللہ۔ گڑا چہ اے انسانا مستریں ظالم دگہ کے بوت کنت؟ یکے کہ زنڈیں دروگ بندیت و اللہ ناما نام گپتش کن و پدا مقصدی چہ اے دروگاں چی انت؟ ليضل الناس بغير علم۔ مقصدی پدا ہم ہمیش بی کہ تا مردمانا گمراہ بکنت، ہمدا کہ وترا ہم علمی و ثبوتی و گواہی نیستی، پہ ہمے وتی بے علمی بنیاد سرا خلق خدایا گمراہ و بے علم بکنت۔ وقتی کہ ایشانی اے حال بی، گڑا بزانت کہ إن الله لا يهدي القوم الظالمين، کہ اللہ رب العزت اے پیمیں ظالمانا ہم آئینی حالت سرا یلہ دنت و آئینی راہ پیش نہ داری۔ اب بلے ہمدا گار انت و ہمدا ختم بنت، ہمدا اے جاہ کہ اے ادا سرگردان، ہمے جاہ پرایاں جہنم۔ ہمے جاگہ بیت و ہمے عمل کہ ہمے عملانی تہا آئینی عمر گوزیت و ہمے جاگہ آئینی گواہ بیت کہ چہ ہمدا پرایاں جہنم راہی پچ کنگ بیت و چہ اللہ رحمتاں اے بے بہر بنت۔ گڑا ہنچو کہ پیسری آیتانی تہا مارا اے چیز پیش دارگ بوت کہ ہنچو کہ فرمانی کو، وجعلوا لله مما ذرأ من الحرث والأنعام نصيبا۔ پہ وتی من و پدا پہ بتاں ہم، و بتانی مالش پہ بتاں خرچ کو و اللہ مالش ہم پہ بتاں خرچ کو۔ چیزے کہ حالانکہ اللہ ہر نہ ایشی حاجت ہست و نہ بیت۔ و آیانی اے عقیدہ ہم ہست ات کہ اللہ بے نیازیں ذاتے، اگر بتانی بہری کہ ما گیشینتہ تو تاوان بو، گڑا خدائی بہرا زوریں و بتانی جاہ دے، بتانی نذر و نیازی کنیں۔ اے آیانی حالت۔ حالانکہ اللہ فرمان کو، كلوا من ثمره إذا أثمر، آ کہ تئی کشار انت، آئی وقتی کہ ثمرہ کیت بور۔ بلے رہت و ریچ مکن۔ و ہما وقتی کہ آئی رون و موش وقت، آئی چنڈ و بر وقت، آ دمان و کترہ تہا اے مال ءَ کہ خدا ترا داتا، اشی حق ءَ ہم ادا بکن۔ آئی حق زکات و عشر، خدائے شرعی حق یکے، و دومی اللہ ءِ ہما وار و گژنگیں مردم کہ آتا و چمش داشتگن پہ ہمے ٹالے و ان دہتی کہ تو آیان دے، پرشی ہم اے حق ءَ بدے۔ و دومی، اللہ ءِ داتگیں اے حیوان و دلوت ہرچی کہ ہستن، چہ ہما کہ ترا شیر و گوشت دیاں یا ہما کہ ترا شیر و گوشت ہوریا وتی کوپگا بڈا کننت و تئی بارا و جندا پد ملکی پہ دگہ ملکی روان، اے تمامینان خاص پہ خدا بدار، خاص پہ خدا بوار، خاص پہ خدا بدے و ہرچ مقصدی کہ بی دگہ پیرے، زیارتے، غوثے و بتے، ہچ چیزے در میان مہ بیت۔ گڑا تو کٹتا۔ اگر نہ، اے پیم کہ تو گوشے اے حرام و آ حلال و اے حق و آ باطل، ادا گڑا تو خدائے حکم پروشتگا و اے عمل کہ تو کرتا، اے دروگی کہ اللہ طرف نسبتیں و اللہ پیمینانا راہ راستہ ہدایت ندن و آیانی جاہ پد بی جہنم۔ گوں ہمے دانکاں مرچی وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے شمئے آخرت توشگ بات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.